تعجبكم لا روسيت البنات وتبارطاجيوها مع احبابكم وصحابكم وتتكاو لي على هذاك الجرس باش يوصلكم المزيد، وان شاء الله تشجيعاتكم. ولا كان عندكم تعليقات ولا ملاحظات قولوا ولا طلبات طرحوهم لي في لي كومونتير، ان شاء الله حطوهم لي وني نجاوب عليكم. فوالا الريزولتا دو مون بلا شبح الصفراء. لي بتي غاتو تلقاوهم في الفيديو السابق ان شاء الله. فوالا الريزولتا il est divinement bon, ça sent bon, la couleur. J'ai profité à l'occasion de séparer la sauce pour vous faire طاجين العين ومعاه المشماش باش نوضح لكم باللي هاد لا روسيت راهي لا باز تاع طاجين العين وشبح الصفراء وطواجن اخرين، هي لا باز. ابخي نديرو بهم واش حبينا، طاجين السفرجل اللي حبيتو هذا هو. بونجور البنات، سلام حبيباتي، جيسبر كو فوز الي بيان، ان شاء الله تكونوا بخير. اليوم من مطبخ مونا كوكينغ اون فا رياليزي لا روسيت دو شبح الصفراء، لا صوص تاع شبح الصفراء. اون فا فيغ الشبح الصفراء اون صوص، لي بوتي غاتو اون صوص. Je vais vous montrer la recette de base de tous les plats, des beaux petits plats de Constantine. البنات باش نديرو الوصفه هذه لازم لنا اللحم الخروف ولا اللحم العجل، لازم لنا حبيبه بصل صغيره نقشروها ونرشقوها بالقرنفل، لازم لنا 25 غرام تاع الزبده وعود تاع القرفه، لازم لنا واحد 300 مليلتر تاع الماء باش نمرقو، لازم لنا مغرفه ولا زوج تاع ماورد، انا عندي ماورد مقطر قسنطيني، شويه ملح، لازم لنا الزعفران الا كان عندكم يمد ذوق طيب، ولا ما عندكمش البنات الله غالب، ولازم لنا الحبيبات تاع الكاطو اللي درناهم من قبل. نسيت ما ذكرت لكمش الفلفل الابيض، انا حنحط الفلفل الابيض نسمتو مليحه، واللي كان عندكم الفلفل الكحل حبيبات حطوا 5 ولا 6 حبيبات هكذاك كاملين. دونك واش نديرو، نبداو ناخذوا الفيتو تاعنا ولا لا كوكوط اللي رايحين نديرو فيها، نحطوا البصل هكذا، نحطوا البصل تاعنا، نحطوا القرفه والزبده هكذا، نحطوا شويه تاع الملح، نحطوا اللحم تاعنا هكذا، شوفوا هكذا، نحطوا اللحم، نحطوا الملح، ما تكثروش خاطر الطاجين هذا بغا يجي حلو، دونك باش تجي وقت اللحم بنينه ما تجي صامته. نحطوا الفلفل الكحل، الطبق راهو ساهل بزاف. فوالا هكذا، واللي يحب يحط شويه ما من البدايه، انا نشتي نقليه يفو ماركي ان بتي بو باش تجينا اللحم بنينه وتجي شويه ماركي، ما تجيش مغليه تقولي في الماء. دونك on met le beurre, on met l'oignon, on met la cannelle, on met nos morceaux de viande, un peu de sel, un peu de poivre. Et si vous en avez les poivres en graines, le poivre en graines, mettez ça. Après, ceux qui veulent, c'est facultatif, vous pouvez mettre un peu d'eau, que ça commence la cuisson directement dans l'eau. Mais moi, j'aime pas comme ça, donc je vais les marquer, mes morceaux de viande. Donc je vais les faire revenir sur le feu, sans les cramer bien sûr. Il faut qu'ils restent juste dorés. Je vous montre la suite. ناخذوا ماورد نحطوا 2 مغارف نسجيوهم هكذا مغروف 2، ونحطوا فيهم الزعفران باش يبدا يطلق النسمه تاعو واللون تاعو. دونك لا سي 2 cuillères d'eau de rose. regardez، وناخذ الزعفران ونحكموه هكذا، نحطوه ونخليوه يبقى انفوزي يا البنات، يبدا يطلق اللون تاعو. ما نزيد شويه تجينا مليحه الماكله هكذا،
ونخليه يبقى انفوزي ترونكيلمون هكذا. نوري لكم البوبوطه تاعي كيف راهي طيب. نبداو اللحم بدا تقلى، ما نخليوهاش تحرق ولا تلصق. ها ماركيها شويه باش ما تنحلهاش هذيك ريحه الخضره. فوالا faire revenir avec les oignons juste comme ça. Regardez la couleur, elle est belle. Ça sent divinement bon. Pourtant on n'a pas les grand chose, hein. Ce plat est très raffiné, il est fin. Vous allez voir, c'est une merveille. شوفوا البنات اللحم تاعي تقلات لي مليح. شوفوا اللون تاعها، شوفوا ولا ذهبي. ما نزيدلهاش، غتكون نزيد لها تولي ما يجيش البلا ما يجيش باهي من بعد. سي امبورطون بور لو فيزوال ابري. faut que ça soit juste un peu doré. J'ai chauffé l'eau bien comme il faut et on va le mettre dans notre casserole. C'est pour lancer la cuisson de la viande. Voilà. ما نحتاجوش مراقي بزاف، ما تحطوش بزاف. Vous avez vu le bol? Juste pour une cuisson tranquille. Voilà. نحط لا كوكو تاعي ونخليها طيب. Je reviens la voir dans une 15 ou 20 minutes. 15 ل 20 دقيقة نجي نشوفها. رجعوا لبقية الوصفة البنات. نسيت ما ذكرت لكمش السكر. نتوما في هذه الكمية اللي حطيتها هنايا حطوا نص كاس تاع السكر، 60 غرام تاع السكر. حطوها دوك نعت لكم من بعد وقتاش تحطوها. هي الزعفران وما ورد. انا نزيد لهذيك الكميه نزيد لها مغرفه صغيره تاع العسل تمدلنا لون مليح بزاف للطبق نتاعنا. j'espère que vous allez bien suivre mes conseils. Donc on a du sucre, un demi-verre, donc 60 grammes de sucre, l'eau de rose avec le safran, le bon safran pour le mettre plus tard, et j'ai une petite cuillère de miel que je vais rajouter pour que le plat il prend une belle couleur. Après je vous dirai quand est-ce qu'on met nos petits gâteaux dans la sauce. Les amis, regardez, la viande elle est cuite, regardez. On voit l'os là, ça s'est détaché de l'os. Donc la viande est cuite, ça sent divinement bon. Ça sent la cannelle et on va rajouter le safran. Regardez, je vais le mettre comme ça. Après, on va le passer au chinois de toute façon. حطينا البنات شوفي اللحم طابت، حطينا الزعفران وما ورد، ومن بعد نجوزوه في الشينوا. هذا بكل لازم نصفيو المرقه تاعنا، نحيو البصل نخليوها طيب مع بعضها الساعه درك، من بعد نحي البصل ونصفي المرقه تاعي ونوري لكم البقيه. جو مونطر لا سويت ابري. نحيت البابوطه تاعي من النار، دوك نحي اللحم ونصفي المرقه. فوالا جو في réserver la viande et je vais passer la sauce au chinois. Voilà, ça sent bon, ça sent l'eau de rose, la cannelle et les clous de girofle. C'est délicieux tout ça. Voilà. Maintenant je prends نصفيها. شوفوا البنات ما لازمناش المرقه بزاف، غير اللي عندنا تكفينا. ها نجوزها الكل هكذا سخونه. فوالا j'enlève tous l'oignon et le reste. J'ai remis la sauce et la viande dans la cocotte et maintenant on va mettre le sucre. On va mettre les 60 grammes de sucre. Ça dépend la quantité que vous allez faire. نحط السكر. عندنا نحط السكر هكذا ونحطو ونردو فوق الغاز ونخليه يتعسل هكذا باش اللحم يجي بنين. On le remet sur le gaz comme ça il va caraméliser, comme ça on aura
ان تري تري بون غو بارابور لا بلوند. هاي لاصوص تاعي البنات اختارت بالسكر هكذا، وقلت لكم نحط لها مغرفه صغيره تاع العسل. ها هي با بلوس، غير مغرفه صغيره تاع العسل بوغ لا كولور هكذا. نتوما الا حبيتو تحطوا اكثر من هكا حطوا. دونك elle est devenue caramélisée. On va mettre les petits gâteaux تاعنا. ما تخافوش ما يصالهم والو. نقصوا الغاز وحطوهم. هذه هي شبح الصفرة تاعنا الساجيه ما شاء الله. ça sent la rose, ça sent trop bon. فوالا نخليها تشرب المرقه تاعها شويه باه تجينا بنينه هكذا، ونطفي النار. ان شاء الله يا ربي يعجبكم الطبق. دوك نخرجوا نحطوا في طبق تقديم ونوريه لكم. هذا هو الطبق باغ اكسيلونس التقليدي القسنطيني شباح الصفراء مزينه السني والمايده والطابله واللي حبيتو. الطبق شباح الصفراء القسنطينية البنات ما شاء الله. غو اي سافور اي بريزونطاسيون ما جادور. بروفيتي تاع البنات قسمت لاصوص على زوج. جي بري لاصوص اي جي بريباري ان اوتر بلا تري كونو ا قسطنطين، طاجين العين. خلطت معاه المشماش باش نقول لكم بلي لا باز تاع هذا الطبق راهي نفسه. ندير به طبق البرقوق هذا اللي هو عين طاجين العين، ندير به شباح الصفراء، ندير به طاجين السفرجل. لا باز بوحده فريده. هذا هي لا باز. حفظوا لا باز والباقي ديروه. ما تنساوش البنات تابونيو في لاشين تاعي الا كان مازلتوا ما ابونيتوش. مرحبا بكم، وخليوا لي التعليقات وخليوا لي التشجيعات، وان شاء الله ابيو على هذاك الجرس باش توصلكم الجديد. وننتظر منكم ان شاء الله تشجيعاتكم والمزيد من الاشتراكات يا رب العالمين. ورمضانكم ان شاء الله مبارك، وايام معواشركم مباركه.